سیدو شریف دارالعلوم اسلامیہ مدرسہ کل زیبا مدرسہ پا نظر ماشا سواد کی واقعی شیخ الحدیث مارتم بابا مدرسہ کل زیبا مدرسہ پا نظر ماشا سیدو شریف دارالعلوم اسلامیہ مدرسہ کل زیبا مدرسہ پا نظر ماشا سواد کی واقعی شیخ الحدیث مارتم بابا مدرسہ کل زیبا مدرسہ پا نظر ماشا نظر ماشا کل شیخان لکس پنستوری داسمان لری دادا صافو نامونی دی درویشان لری دارالعلوم مدرسی کلو شیخانو نظر دردی جنت کلونا لطالبانو نظر دارالعلوم مدرسی کلو شیخانو نظر دردی جنت کلونا لطالبانو نظر تردی بہار ویتا گلونو گلدستا مدرسہ کل زیبا مدرسہ پا نظر ماشا سیدو شریف دارالعلوم اسلامیہ مدرسہ کل زیبا مدرسہ پا نظر ماشا سواد کی واقعی شیخ الحدیث مارتم بابا مدرسہ کل زیبا مدرسہ پا نظر ماشا نظر ماشا شیخ الحدیث عبدالحادی باندی بہار لیتشی شیخ الحدیث نظیر احمد باندی سنگار لیتشی مفتی عظیم پیردا زرنو تسکین دا پکی محمد وهاب مفتی سے خوب لگا بین دا پکی مفتی عظیم پیردا زرنو تسکین دا پکی محمد وهاب مفتی سے خوب لگا بین دا پکی پا مولانا فیضان الحق دا خیستا مدرسہ کل زیبا مدرسہ پا نظر ماشا سیدو شریف دارالعلوم اسلامیہ مدرسہ کل زیبا مدرسہ پا نظر ماشا سواد کی واقعی شیخ الحدیث مارتم بابا مدرسہ کل زیبا مدرسہ پا نظر ماشا نظر ماشا کلی مولانا اسماعیل علم چنار لری ظہور اللہ کا خلف دنو بہار لری اکبر علی شاکر صاحب
لبلاغتنا قربان احسان الله قاضي صاحب لفصاحتنا قربان اکبر علی شاکر صاحب لبلاغتنا قربان احسان الله قاضي صاحب لفصاحتنا قربان رنگینا دا پا مولانا رحمت الله مدرسہ کل زیبا مدرسہ پا نظر ماشا سیدو شریف دار العلوم اسلامیہ مدرسہ کل زیبا مدرسہ پا نظر ماشا سوات کی واقعی شیخ الحدیث مرتم بابا مدرسہ کل زیبا مدرسہ پا نظر ماشا پا شمس اقبال مولانا ٹولا مدرسہ کل دا اتاولا عکراش پتا خو علاقہ کل دا خلیل اللہ مفتی صاحب دیر قدر دان استاز دا محمد علی نظیم صاحب فمونگا گران استاز دا خلیل اللہ مفتی صاحب دیر قدر دان استاز دا محمد علی نظیم صاحب فمونگا گران استاز دا ترو تازہ دا پا ناظم ہدایت اللہ مدرسہ کل زیبا مدرسہ پا نظر ماشا سیدو شریف دار العلوم اسلامیہ مدرسہ کل زیبا مدرسہ پا نظر ماشا سوات کی واقعی شیخ الحدیث مرتم بابا مدرسہ کل زیبا مدرسہ پا نظر ماشا عرفان جعفر وایم چمن پاسرو گلونو سلام دار العلوم اسلامی پدیوالونو سلام درتا دعا کوما گلی گلزار دی غوانم پطالبانو آباد دارو دیوار دی غوانم درتا دعا کوما گلی گلزار دی غوانم پطالبانو آباد دارو دیوار دی غوانم چی وڑا سوات وربان دیخ کولای آداد مدرسہ کل زیبا مدرسہ پا نظر ماشا سیدو شریف دار العلوم اسلامیہ مدرسہ کل زیبا مدرسہ پا نظر ماشا سوات کی واقعی شیخ الحدیث مرتم بابا مدرسہ کل زیبا مدرسہ پا نظر ماشا دا خکلی او رنگین ترانا وړاندې کوو دا سوات په سیدو شریف کې واقع مدرسه دارالعلوم اسلامیه تا کلام او آواز دا مولوی عرفان جعفر حقانی نوبهار ڈیجیٹل سٹوڈیو آف غزنی خیل اڈا ضلع لکی مروات فرمائش کړای د ډیر ګران او محترم وروڼه
جناب محمد وقاص قریشی او جناب ظفر علی مشفق جان. سید شریف دار العلوم اسلامیہ مدرسہ کل زیبا مدرسہ پا نظر ماشا سوات کی واقعی شیخ الحدیث مارتم بابا مدرسہ کل زیبا مدرسہ پا نظر ماشا.